السلام علیکم مارکا، کیویں وسدے پئے وے؟ کیا حال ہے میݙے وسیب دا؟ اسیں جمعہ ہی تے میں دفتر بند کیتے تے ہک دوست the phone آ ڳیا میکوں کہ یار آؤ ڄلوں ذرا دریا دی سیر کروں۔ اور میں اونکوں آکھیا، میں کہ بھرا ول دریا دی سیر جیڑھی ہے نا پیدل نہیں سے کریندے، اڄ کریندے سائیکل دے اُتے۔ تقریباً کوئی 23-24 کلومیٹر دا ہک ٹریل ہے۔ اساں آکھیا ذرا اڄ اوکوں چیک کرینے ہیں۔ بڑا ہی خوبصورت ٹریل ہے، تہاکوں وی ذرا سیر کرینے ہیں اوندی۔ تے آؤ ذرا ڄلوں ذرا اڄ سائیکل دی تہاکوں سیر کروینا میں۔ جتھوں میں سائیکلنگ شروع کرݨی ہے، او جا میݙے گھر توں تھوڑی دور ہے تے اتھاں ونڄݨ واسطے میکوں گݙی تے ونڄݨا پوسی۔ ہݨ میں سائیکل اپݨی گݙی دے نال ہک سٹینڈ دی مدد نال چڑھیساں۔ اے میݙا سٹینڈ ہے، پکھا ہی نال رکھڑے تے اے میݙی سائیکل ہے۔ چلو ہݨ سٹینڈ کوں گݙی نال لیندے ہیں۔ میݙی گݙی اچ ہچ پہلے توں لڳی ہوئی ہے، جیندے نال میں سٹینڈ کوں لیساں تے ول اوندے اُتے سائیکل کھڑی کریساں۔ سٹینڈ لاوݨ اچ تھوڑا ٹائم لڳ ڳئے۔ اے جی فائنلی میں سٹینڈ لا گھدے گݙی دے نال، جیندے اُتے میں اپݨی سائیکل رکھ کے ویساں۔ ایندا نظام ہوندے تہاکوں میں ݙکھاواں۔ ہݨ میں اپݨی سائیکل ایندے اُتے چڑھیساں، او میں تہاکوں ݙکھینا کیویں چڑھاوݨی ہے۔ چلو جی، سائیکل سٹینڈ تے رکھ گھدی ہے۔ اگر تہاکوں میݙی اے ویڈیو پسند آئی ہے تے میݙے چینل کوں لائک اینڈ سبسکرائب کرݨا نہ بھلائے۔ تہاݙے تعاون دا شکریہ۔ اے جی اساں پہنچ ڳئے ہیں میواسن ٹریل، جیڑھا وادی میواسن اچ ہے۔ میواسن کری زبان دا لفظ ہے، جیندا مطلب ہوندے خوبصورت۔ میواسن ٹریل دریائے سسکیچوان دے ݙوہائیں کناریں دے نال نال چلدے۔ ایندی مجموعی لمبائی تقریباً 105 کلومیٹر توں وی زیادہ ہے۔ اڄ اساں صرف ایندا ہک خاص حصہ کریسوں، جیڑھا میواسن پارک توں تھی کے گزردے۔ وادی میواسن کوں قومی پارک دا درجہ حاصل ہے، جیڑھا کینیڈا اچ موجود شہری قومی پارکاں وچوں ہک پارک ہے۔ میواسن ویلی پارک 1979 اچ ہک خاص ایکٹ دی وجہ توں بݨیا ہئی۔ ایں ایکٹ کوں بݨاوݨ دا مقصد دریائے سسکیچوان دی خوبصورتی تے اتھاں رہوݨ آلی جنگلی حیات دا بچاؤ ہے۔ اگر تہاکوں میݙی اے ویڈیو پسند آئی ہے تے میݙے چینل کوں لائک اینڈ سبسکرائب کرݨا نہ بھلائے۔ تہاݙے تعاون دا شکریہ۔